به نام خدایی که جان آفرید، سخن گفتن در زبان آفرید. اما بعد، السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. پدران و مادران عالی قدر و برادران و خواهران اهل اسلام من، بنده امروز خواستم برای شما یک قصه بسیار تأثیر بخش را بیان کنم و این قصه را برای ما یک برادر اهل اسلام ما حکمت الله با واسطه سامانه واتساپ برای ما دسترس کردند. انا گفتن امانت که برادر ما حکمت الله بسیار وقت برای ما حکایه های اسلامی و تربیه را رای می کنند. قصه ای که امروز این برادر برای ما دسترس کردن، باور کنین وقتی که این را تا آخر مطالعه کردم بسیار تاثیرم کرد و خواستم به سمع شما نیز برسانم. و اگر در وقت گفتن قصه مذکور اگر به خطاگی راه دهم، الله تبارک و تعالی مرا مغفرت کند و از همه شمایان معذرت میخواهم. یک زن مسلمان پس از مرگ شوهر با 3 نفر کودکان تنها میماند. این زن در هیچ جای کار نمی کرد و هرچند در کافت کاو کاری بود او را به کار نمی گرفتند. روز به روز احوال زندگیش با کودکان وزنین می شد، اما با او کسی دست یاری دراز نمی کرد. همینطور آن زن در غم آن که کودکان از گرسنگی نمیرند مجبور شد به تلبندگی دست زند. او به کوچه برآمد و خواست از مردمانی که نمی شناسند یاری طلبد. از چند کوچه گذشت و دید که نزد مغازه های کلان یک نقلیات مسافربر مسافر خود را فراورده ایستاده است. چون این نوع مسافر فراورد ممکن او تواند کمی هم به من یاری دهد، گویان به نزد آن نقلیات مسافربر رفت و یک چند روز بود که او غذای نخورده بود و از همین سبب دست و پایش‌هایش مدار نمانده بود. او وقتی نزد آن مسافربر که نامش حسن بود رسید، تمام قوه‌اش را جمع کرد و با آواز لرزان و گریه‌اش را داشته گفت: از برای رضای الله برای کودکانم یگان خیری کنید. گر من خودم تنها می بودم تیار بودم بمیرم از گرسنگی، چون آبروی خود را داغدار نکنم، اما من نمی توانم بی پروایانه عذاب آب دیده کودکانم را ببینم. از شما خواهش می کنم از برای رضای الله یگان یاردم رسانید. این زمان شیطان لعین در گوش حسن فکر و عقیده پلید خود را خواندن گرفت که تو چی این گدای کوچکی را گوش میکنی؟ آخر همه کوچه ها از چنین گداها پر شده است، به همشان پول نمی رسد. را به خانه‌ات چون زنت منتظرت است. اما حسن انسانی بود با ایمان و با تقوا و در چشمان آن زن حقیقت راستگویی را دید. دیگر اینکه آن زن از برای رضای الله دست یاری میخواست، پس این آن وسواس شیطان را مغلوب کرد. زن هم به تلبنده مانند نبود. چشمان آن زن درخشیدند وقتی که حسن از همیان خود پول کلانی را برآورد و به او داد. وی نمیدانست چه خیل حسن را منتداری کند، اما نتوانست، چون حسن حرکت کرد و در تاریکی ناپدید شد. وی دیگر کاری کرده نمیتوانست غیر از آن که در حقش دعای خیر کند و از خداوند برایش نیکی‌های دنیا و آخرت را طلبد. زمانی که حسن آن زن را با دقت گوش میداد و به او یاری رساند و کار خیر را انجام داد، و حتی فکر نمیکرد که این پولهایی که به آن زن داد یک قسم کلان پولهایی است که برای عوض نمودن چرخهای کهنه شده نقلیاتش مدتی دراز جمع کرده بود. همسرش هم هر روز این را به یادش می آورد. آن شب هم همین طور کرد. آن زن در فکر شوهرش بود که به یگان صدمه نفتد با این چرخهای کهنه که در نقلیاتش بود. هر بیگاه حسن سخنهای همسرش را گوش میداد و تاکیدهای او را با صبرانه قبول میکرد تا به جنگ و جنجال نرسد. اما او نمیتوانست گوید که آن پولهای دور و دراز جمع کرده را کجا کرد. همینطور یک روز به همسرش گفت که استای چرخ عوض کن زیاد بند است و با او مصلحت کرده است تا همین که سبک شد کار او حتما چرخهایش را عوض میکند. یک شب وقتی او از کار برگشت از همسرش شنید که میگفت: استا آمد و گفت که تا تو به فلان سراغ روی و چرخهای خود را عوض کنی. حسن از شنیدن گفته های همسر سخت در حیرت شد. او در جایش حیران شده بود، اما به همسرش این را وانمود نمی کرد. او گویا با همین استا مصلحت کرده باشد به همسرش اشاره کرد و سر جنباند. سراغ را هم که در کاغذش نوشته شده بود به او ناشناس بود. آن شب گویا چون یک سال گذشت، چون او را عموما خواب نبرد و حیران بود از گفته هایی که همسرش گفت. ӯро саволи азоб медод: ин кӣ бошад? Аз куҷо фаҳмида бошад, ки ман бояд чархҳоро иваз кунам? Саҳарӣ барвақт ҳатто хуб саҳархӯрӣ накарда аввалин шуда бо он суроғае ки дар коғаз навишта шуда буд рафт. Ӯ ба устохона даромада он устоеро ёфт, ки дирӯз ба хонааш омада буд. Усто коғази суроғаро дар дасти ӯ дидан замон аз ӯ пурсид: ту мусофирбар Ҳасан ҳастӣ? Ҳатто ҷавоби Ҳасанро нашунида аз чашмони усто ашк ҷорӣ шуданду ӯро ба оғӯш гирифта чун кӯдакон гириста мепурсид: аз барои ризои Аллоҳ бигӯ, ту чӣ амал кардаӣ? Ту чӣ амале кардаӣ? Аз барои ризои Аллоҳ ба ман бигӯ, ту чӣ амале кардаӣ, ки инак 30 шаб паси ҳам мешавад, ки дар хоби ман паёмбари Худо Муҳаммад Мустафо саллаллоҳу алайҳи васаллам медароянду мефармоянд то рафта чархҳои нақлиёти туро иваз кунам. Ла ҳавла вала қуввата илла биллаҳ. Бародарону хоҳарони аҳли исломи ман, ба ҳурмати Худованд то чӣ қадре ки метавонед барои бародарону хоҳарони аҳли исломи худ дасти ёрии худро дариғ надоред, чун шумо намедонед, ки кадом кори шумо дар кадом манозилу дар кадом рӯзу дар кадом сонияву дар кадом дақиқаи мақбули Аллоҳ таоло гаштааст. Барои ҳамин ҳам кӯшиш кунед ҳатто ба як зарраи гандуме ки метавонед барои бародарону хоҳарони худ ёрӣ расонену дуои хайри ононро гирифта аз кибру риёву такаббуре дур бошед. Парвардигори меҳрубон ҳар дуо ва ҳар кори амали хайре ки мо ва шумо мекунем дар номаи аъмоли мо навишта бигардонаву гуноҳҳои сағираву кабири ҳар яке мо ва шуморо мағфират гардонад. Ва илоҳӣ дар ин моҳи муборак аз файзу баракоти моҳи шарифи Рамазон ҳар яке мо ва шуморо бо насиб гардонда дар хонадони ҳар яке мо ва шумо файзу баракот сарсиру пуриро насибу рӯзӣ гардонад. حسبنا الله ونعم الوكيل. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ونآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. با احترام دوست برادری شما امید رحمت. برادران من و خواهران اهل اسلام، بار دیگر میگویم که اگر در وقت گفتن این قصه اگر به خطاگی راه داده باشم، الله تعالی مرا مغفرت کند و از همه شما معذرت میخواهم. بار دیگر ناگفته نماند که قصه مذکور را برادر ما حکمت الله که در شهر مسکو استای موی سرتراش شده کار میکنند برای ما روان کردند. الهی الله تبارک و تعالی در کسب و کار ایشان فیض و برکات را نصیب و روزی گردانه و در کجایی که قرار داشته باشند در حفظ و امانت خود نگه داشته از چشم حسود خوران و دشمنان نگهبان باشد. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب برحمتك يا أرحم الراحمين.